شکستم نیا از فریب تو چه خستم نیا زاری و آزارم نکن یاری و هم یارم نکن کاری بر سری کارم نکن نیا پهلوی همسایه بده در کوچه همسایه بده نزدیک و یک جایه بده ارماشا نمیگو همسایه یاری نادانو سری کوچه کوچه پزمانو دردی ترم میدانو در ماشا نمیگو همسایه یاری نادانو سری کوچه کوچه پزمانو دردی ترم میدانو در ماشا نمیگو همسایه یاری نادانو سری کوچه کوچه پزمانو دردی ترم میدانو در ماشا نمیگو. تشکر زیاد. این سرود آهنگ و شعری اگر در اینجا باشن میخوام یک کف برایش بزنید. فیضلی عمرف هستند که اکثر سرودهای من از آن کس هستند. خوش آمدید میگویم. تشکر زیاد. کنسرت ما ادامه دارد. یک دو سه. خب ادامه دارد برنامه کنسرتی ما. امیدوارم که شما از شیوه برگزاری این برنامه کنسرتی راضی هستید ها یا نه؟ آفرین. خب اگر بازم مراتب دیگر ببینید که در کدام بانر نوشته شده است که برنامه کنسرتی خیروی است شما میایید یا نه؟ میایید نه؟ فکر میکنم که کار بسیار ثواب و نیک و شایسته تای میکنم. سلام علیکم. شما انیق میخواستید صحبت کنید نه؟ اصلا ما فهمیدم که هم خیلی کمک میکردین در می هلال اکبر احمد اپای شویره یک دختره که مینینگیت بوده پیشتر همراه با پا خیزوندین یاردم کردین دستگیری کردین. ما از ما خواهش میکردم اگر امکانیت میشید دختره که ما مینینگیت هم خیلی کساله کمتر کمک میکرده که همی حاضی داروی نوچیزی همونده ما پل نیفتستم کمک یاردم میکرده دستگیری میکرده اگر علاجش باشه همه کسم رفته فضیتی مرا فرزندی مرا میدیده. شما در دوشنبه زندگی میکنید؟ بله. شما می نو فهمیدید که برنامه کنسرت؟ نه فهمیدم که آمدم که خیلی شما باور نمیکنید این چیز یکو خیلی سناریو نیست. این چیز همطور این خواهر فهمیدن است و اومدن در دوشنبه زندگی. خوزی اومدم در این باران داکومنت های دخترچه ما هم در کدام ناحیه زندگی میکنید؟ در ناحیه اسماعیل سامانی. اسماعیل سامانی. خب شویره یک بار بیا خواهش میکنم پیش شما. امیدوارم که اینجا در تالار بعضی سراینده هم نشستند و فکر میکنم که این نفر اول نیست شویره که مراجعت میکنه به مرکز شما. آوازخوانه و سراینده و پرودیوسر و همه همینجا جمع هستیم. ما میتونیم با یک برنامه دیگر کنسرتی کنیم؟ شویره میتونیم؟ این خواهر عزیز و ارجمند پشت صحنه برای من گفتن که شوهرشون فوتیده است و فقط یک پدر دارن از تبار مرد که پدرشون با بیماری روحی دچار هستند. در خانه 3 کودک دیگر دارند. از همه دردناکترین لحظه اون لحظه است که این مادر در زیر باران تر شده است. تب تر است. میدونید پیراهنش و چطور نمی شود که برای این مادر کمک کرد و چطور حتما ما می رویم قبلا برای دیدنشان عکسای دخترشون رو به من نشان دادن و یک کنسرت خیریه حتما برپا میکنیم. و دخترتون چی نام دارد؟ آمینه. آمینه جان نجات میدیم. آمینه رو نجات میدیم. ما میتوانیم. کنی همه کسا تشکر از همه شما. نوبت نباشد خواهری من. این اشکای شما انشالله که خشکیده میشوند با دستگیری انا همین مردمی که واقعا هم خیرخواه هستند. حالا اولا من از جمعیت هلال احمر خواهش میکنم یک مقدار پولی برای خواهر در اول کمک کنن ولی کنسرت خیریه که من بعد یعنی که کنسرت خیریه آینده برای کمک آمینه جان روانه کرده می شود. تشکر از شما. تشکر میگم برای شما. خب و این نوشته که هست
дар чорабини хайриявӣ мо Клаудия Азалини роҳбари дафтари Комитаи байналмилалии салиби сурхи умидҷавонӣ ҳузур доранд. хуб ва бисёр корҳои муҳима дар Тоҷикистон ин созмони байналмилалӣ, Комитаи байналмилалии салиби сурх анҷом доданд сар аз соли аз оғози истиқлолият. хуб ва бинобар ин аз моҳи май моҳвораи ҳилоли аҳмар сар мешавад ва инчунин чорабинои хайриявӣ дар ҷумҳурӣ гузаронида мешавад. Умедворам ки ин нафар дар маҳфили мо ҳузур доранд. Клаудия Азалини, як кафкӯбӣ барошон. Спасибо вам и вашим ребятам, конечно. Спасибо. Як ман намедонам рости, акнун ин шояд шеваи тамоман фарқкунандаи барномаи консертӣ бошад, не? барномаи консертӣ асосан суруду мусиқию рақсу талошу намедонам кафкӯбӣ, вале барномаи консертии мо камакак дигаргуна аст. ман ҳарчанд ки рӯшноӣ ба чашмои ман мезанад, лекин баъзан камкамни амон оби дидаву ашке ки шумо доред мебинам, эҳсос мекунам. хуб ва ба ҳар сурат ин нишони он аст ки мо мардуми бисёр дили бузург дорем ва бисёр бараҳмам ҳастем. як рақси зеборо тамошо мекунем аз падида ва баъд идома медиҳем. маромад.